۽ هاڻي نظم جي هڪ ٻئي خوبصورت شاعر دوست فراق هاليپوٽو کي عرض آهي ۽ فراق هاڻوڪي ٽهي جو بهترين شاعر آهي سندس اردوء ۾ به شعري مجموعو آيو آهي نظمن جو فراق هاليپوٽو اوهان جي هٿڙن جي گلابن ۾. اچو فراق سائين اچو. ۽ جي جي ها سينيئر ڏانهن هلون ٿا هي هي به ٻڌو جي. شاعري جي باري ۾ تشريح ڪرڻ تان مون کي هڪڙي قسم جي چڙ لڳندي آهي پر آئون هڪڙي ننڍڙي وضاحت ڪندو هلان ته ڪو مون ڏٺو انگريزي ڊرامو ڏٺو هيو ۽ اهو انگريزي مون کي نه آئي ايندي ان ڪري آئون ڊرامو سمجهي ڪونه سگهيو هوس پر ڊرامي کي جيئن مون محسوس ڪيو اهو آئون مون پنهنجي هن نظم ۾ منظوم ڪيو خبر نه اهو ڊرامو آهي يا نظم آهي اهو فيصلو توهان جو ڇڏيل آهي. مون کي مون چيو نه مون کي انگريزي نه ايندي آهي ڪونه پڙهي سگهيس. موسم جي آ پهرين بارش ها موسم جي آ پهرين بارش مان به پنهنجي شهر ۾ نه آهيان موسم جي آ پهرين بارش مان به پنهنجي شهر ۾ نه آهيان ريل اچڻ ۾ دير ڪئي آ ڪو به پڙهڻ لاء ناول نه آهي موسم جي آ پهرين بارش مان به پنهنجي شهر ۾ نه آهيان ريل اچڻ ۾ دير ڪئي آ ڪو به پڙهڻ لاء ناول نه آهي تيز هوا ۾ پوڙهي وڻ جا پن لڏن ٿا، مينهن ڇڻي ٿو، هوٽل وارو هليو ويو آ، قلي به پريان چرس پين پيا، سگريٽن جو ساٿ به مون سان ڄاڻ ختم ٿيڻ تي آهي. ٻيو منظر آهي. ويٽنگ روم ۾ هڪڙي نينگر. ويٽنگ روم ۾ هڪڙي نينگر بئنچ تي پير ڊگهاري ويٺل، هڪڙو طاق دريء جو کليل، جنهن مان واڇڙ جيئن اچي ٿي، هن جا ڀنڀا وار لڏن ٿا، هن کي گهوري آئون ڏسان ٿو، هن جو چهرو چڙي پوي ٿو. ويٽنگ روم ۾ هڪڙي نينگر بئنچ تي پير ڊگهاري ويٺل، هڪڙو طاق دريء جو کليل، جنهن مان واڇڙ جيئن اچي ٿي، هن جا ڀنڀا وار لڙن ٿا، هن جو هن کي گهوري آئون ڏسان ٿو، هن جو چهرو چڙي پوي ٿو. هوء دريء کي بند ڪرڻ لئه پيري اگهاڙي ائين اچي پئي، تيز نديء ۾ لڏندي لمندي ٻيڙي جيئن ڪناري پهچي. هن جا نيرا ڪپڙا هاڻي تيز هوا ۾ ڦڙ ڦڙ ڪن ٿا. چولو ڦرڪڻ سان هوء هاڻي مون کي ڏسندي شرمائي ٿي. ۽ ٽيون منظر آهي. هاڻي ريل اچي وئي آهي. هاڻي ريل اچي وئي آهي. پنهنجي ماء کي رسيو ڪرڻ لئه هوء به آهي ٻاهر نڪتي. هڪڙي دٻي مان جيئن ئي هن جي ماء لهي ٿي ڇرڪي پوي ڇرڪي پوان ٿو ڏاڍو ڏور هليو وڃان ٿو. وسيم سائين! هاڻي ريل اچي وئي آهي. پنهنجي ماء کي رسيو ڪرڻ لئه هوء به آهي ٻاهر نڪتي. هڪڙي دٻي مان جيئن ئي هن جي ماء لهي ماء لهي ٿي ڇرڪي پوان ٿو ڏاڍو ڏور هليان هليو وڃان ٿو. هوء ته اڳي جيئن پياري آهي مينهن ۾ موتي جيئن ٽڙيل آ. هوء ته اڳي جيئن پياري آهي مينهن ۾ موتي جيئن ٽڙيل آ. نيري گهري ساگر ۾ هوء ڄڻ ته افق جو سج لڳي ٿي. پنهنجي دٻي لئي ويندي آئون پويون ڀيرو نظر ڦيرائي. پنهنجي دٻي لئي ويندي آئون پويون ڀيرو نظر ڦيرائي. پهرين هن جي ماء ڏسان ٿو ۽ پوء پنهنجي ڌيء ڏسان ٿو. مهرباني. پنهنجي دٻي لئي ويندي آئون پويون ڀيرو نظر ڦيرائي.